100 سال اتھاں انگریز حکومت کیتے، پورے 100 سال۔ او ہک سلسلہ غلامی دا ٹور چھوڑے وے۔ او کئی ان پڑھ لوگیں دے ذہن وچ ٻیٹھے کا ذہنی غلام۔ او قبول۔ اچھا جی، 8 فروری کوں الیکشن تھیندے پئن۔ ووٹ کیکوں ݙیسو؟ ووٹ تے اویس خان لغاری کوں۔ اویس خان لغاری کوں۔ جی ہاں۔ نواز شریف کوں مطلب؟ جیڑھے کوں ݙیوے اویس خان کوں اساں ݙیسوں۔ کیوں، کیا وجہ؟ لغاری ہے۔ کیا مطلب لغاری ہے؟ کیڑھے لغاری، کجھ نہ ݙیوے۔ نہیں، کشے نہ ݙیوے، ولا ایہو کوں۔ ولا ایہو کوں۔ کیوں، کیا وجہ؟ لغاری۔ لغاری سئیں انہیں کوں سیٹاں ݙتی پئے۔ جیڑھا کشے نہ ݙیوے۔ ایندے پتر دا خیر خواہ تھیسی، ات واسطے لغاری کوں ݙیسی۔ لغاری ہے، پٹکا۔ وجہ تے ہوسی نا، کوئی وجہ تے ہوسی نا۔ بابا اساں لغاری۔ کیا سیٹ ݙتے سی؟ کشے۔ ہاں، کیا ݙتے سی؟ کشے نہیں ݙتے۔ وجہ تے ݙسا۔ گودے کوں ݙسا۔ گودے کوئی اس طرح پر ݙاݙے، ݙاݙے اس طرح پیو ݙاݙے ݙاݙے۔ ݙاݙے کنے پچھیا وے کیوں ݙیندا اوکوں؟ ݙاݙے آہدے لغاری ہے، بلوچ ہے۔ ایݙو آویں چاچا، ایݙو آویں، ایݙو آویں۔ ایݙو آویں، ایݙو آویں۔ چاچا جی، میکوں صرف وجہ ݙسا، اویس خان لغاری کوں ووٹ کیوں ݙیندو؟ میں لغاری کوں ووٹ نہیں ݙیندا، میں خان کوں ووٹ ݙیندا۔ عمران خان کوں؟ عمران خان۔ او بھائی، او ہر کہیں دا اپݨا عقیدہ ہے۔ ہر کہیں دا اپݨی مرضی ہے۔ او کیوں ݙیندن؟ توں کیوں ݙیندی؟ پہلے توں ݙسا اپݨا۔ خان کوں کیوں ووٹ؟ او سچا لیڈر۔ او ایں واسطے ݙیندے نا، اے 100 سال اتھاں انگریز حکومت کیتے، پورے 100 سال۔ او ہک سلسلہ غلامی دا ٹور چھوڑے وے۔ او کئی ان پڑھ لوگیں دے ذہن وچ ٻیٹھے کا ذہنی غلام۔ او قبول کیتی۔ توں بلوچ تھی تے، ہک منٹ، ایݙے تھی آ۔ غلامی۔ نہ، نہ، اے بلوچ تھی تے وݙی ڳالھ کرنا پئی۔ اکثر بلوچ آہدن، بس سارا خان ہی خان ہے بس، مطلب ٻیا کوئی کائنی۔ بھائی جان، خان ہے تے جیڑھے ملک قوم دے مفاد دے غلط فیصلے کرے، پچھے قوم کوں اپݨے فیصلے آپ کرݨا پوندے۔ ایہو جوان تھی ڳیوں، اساں پڑھے لکھے تھی ڳیوں، اساں کوں سمجھ آ ڳئے۔ کیڑھا بندہ چنڳا ہے، کیڑھا بندہ گندا ہے، کیڑھا ذاتی مفاد واسطے ملک دا، اپݨے فائدے واسطے ملک دا نقصان سوچے۔ میں ہک خان کوں چھوڑ ڳئے لوگ۔ او تہاݙا عثمان بزدار چھوڑ ڳئے، تہاݙا محمد خان لغاری چھوڑ ڳئے، ایویں نال نال جیڑھے ساتھی ہن، او چھوڑ تے لڳے ڳئے۔ تساں آہدو اساں عمران خان نال کھڑوں۔ او شاید چوری شوری کیتے کھڑے ہن، پریشر والے انہیں کوں پریشر ݙتے، او ہٹ ڳئے۔ جیڑھا بندہ صاف سیف ہووے نا، عثمان بزدار کوں سنڄاݨدی؟ آدھے بعد او کہیں کنے نہیں ݙردا۔ عثمان بزدار سنڄاݨدی؟ میں ݙٹھا۔ وزیر اعلیٰ جیڑھا ہے۔ میکوں پتہ۔ بزدار۔ ہاں، ساݙے علاقے فورٹ منڈو آندا ہا، دورے کریندا ہا۔ ساݙے علاقے میکوں یاد ہے، اے اتھاں پاݨی دا جیڑھا نظام ہا، اے اوں ویلے پتہ نہیں او ہئی ضلع دا کیا ہئی، پتہ نہیں۔ او سارا بجٹ کھاندا ہا، بے ایمان بندہ ہوندا۔ عمران خان پتہ نہیں کیوں غلط بندے کوں اتھاں رکھوائے۔ اچھا۔ کجھ فیصلے اوندے شاید سمجھ اچ نہ ہن، صحیح کائنا، عثمان صحیح کائنا۔ اچھا۔ بس اللہ کوں جواب ݙیوݨا ہے، او صحیح کائنا۔ اچھا، لوگ آہدن عمران خان جیڑھا نا نوجواناں کوں بدتمیز کیتے سی، مندے سکھائے سی، سکھائے سی؟ نہیں، اے بدتمیز کیتے سی؟ اے کوڑ ہے۔ عمران خان قوم کوں کٹھا کیتے۔ پاکستانی قوم، کوئی آہدا میں بلوچ ہاں، کوئی آہدا میں پٹھان ہاں، کوئی آہدا میں سرائیکی ہاں، کوئی آہدا میں سندھی ہاں، کوئی آہدا میں بنگالی ہاں، لیکن عمران خان پوری قوم کوں کٹھا کیتے۔ ایک قوم پاکستانی، سب سے پہلے مسلمان، اس کے بعد پھر ہم پاکستانی ہیں۔ کیا بات۔ اچھا، ہݨ عمران خان جیڑھا نا جیل اچ ہے، اوندی پارٹی اگر الیکشن لڑدی، عمران خان نہیں الیکشن کنٹیسٹ کرنا، کیا ووٹ ولا اوندی پارٹی کوں ݙیسو؟ ݙیسوں، لازم۔ عمران خان جیڑھے بندے کوں گھن آوے، بندہ سچا ہووے، اساں اوندے نال کھڑے ہیں۔ اچھا۔ کیونکہ ساݙا عقیدہ ہے، سچا بندہ پاکستان وچ ایہو ہے جیڑھا اڄ تک قوم واسطے نکھتیا کھڑے، اوکوں ہر شے دی، کوئی شے دی کمی کوئی نہ ہئی۔ تہاݙے بلوچ تہاݙے نال بھڑدے نہیں بھئی، عمران خان کوں ووٹ نہیں ݙیوݨا، خان کوں ݙیوݨا ہے، سردار کوں ݙیوݨا ہے؟ وݙیرے جھیڑا لیندے نے، اچھا۔ لیکن وݙیرے دی ڳالھ کوئی نہیں منیدا ہݨ۔ کوئی نہیں منیدا۔ ڳالھ بندے کوں آ ونڄے نا، اچھا۔ پچھے بندہ آہدے بھلی غلط رستے تے ویندا پئے، پچھے سدھا رستہ نظردے بندے کوں، پچھے سدھا رستہ بندہ۔ چاچا جی، ذرا ہک منٹ ہݨ ݙے آ۔ ہݨ ݙیکھ، میری ڳالھ سݨ۔ نہیں، نہیں، ݙیکھ، اے تیرا بلوچ ہے۔ او آہدے میں عمران خان کوں ووٹ ݙیساں۔ کیوں ݙیسی عمران خان؟ نہ چھوڑیسی عمران خان کوں ووٹ۔ آہدے میں عمران خان کوں ووٹ۔ لغاری کوں ݙیسی۔ لغاری بھاویں جیڑھے کوں ݙیوے، عمران خان کوں ݙیوے، جیڑھے کوں لغاری ݙیوے۔ جیڑھے کوں ݙیوے۔ ہاں، جیڑھے کوں ݙیوے، اساں ݙیسوں، اویس خان۔ چاچا، میں ایہہ پچھدا، میں ہک وجہ تے ݙسا ووٹ ݙیوݨ دی۔ او، میں اوندے کنے وجہ پچھی ہے۔ اویس خان کوں مفت ݙیندا پیاں، مفت۔ کݙاہیں نہیں ݙتے تے روپیہ۔ میں ڳالھ، ایہا چیز میں آہدا پیاں، چاچا، ووٹ بندہ ݙیندے تے کجھ ڈیمانڈ وی رکھیندے نا کہ میݙا توں روڈ بݨیسیں، میݙا سکول بݨیسیں۔ کشے نہ بݨاوے، میں گڈیاں کوں لݙیساں۔ کشے ہی نہ بݨاوے ووٹ۔ میں لغاری۔ کیوں چاچا؟ ووٹ لغاری۔ چاچا جی، 8 فروری کوں الیکشن ہن۔ ہاں۔ ووٹ کیکوں ݙیسو؟ ووٹ؟ ووٹ جیڑھا ساݙا مرضی ہوں کوں ݙیسوں، ساکوں دل بڑھائے ساݙا۔ نہیں، نہیں، اوکوں پچھدا پیاں، میں کیکوں ووٹ ݙیسو تساں؟ چلو بابا، تساں کہیں دے پارٹی دا ہو؟ اساں کہیں دے پارٹی، اساں میڈیا والے ہیں، ایں وجہ پچھدے پئے کیکوں ووٹ؟ ساکوں پتہ تاں لڳے۔ اساں کہیں پارٹی دے کہیں۔ او ساݙا مرضی ہے، ووٹ اپݨا ہتھ اچ ہے۔ جئیں ساݙے نال وفا کیتے، ہوں کوں ووٹ ݙیسوں۔ سرعام آکھو نا، میں فلانے کوں ووٹ ݙیساں۔ نہیں، اے میں نہیں آہدا۔ اے تے منافقت ہے ول۔ نہیں۔ اے تے منافقت۔ جیڑھے ساݙے نال کریندا پئن، وݙے وی ساݙے نال کریندا پئن۔ میری ڳالھ چاچا، میری ڳالھ سݨ نا، جیکوں ووٹ ݙیوݨے کھلے عام آکھو، میں فلانے کوں ووٹ ݙیساں۔ توں کیندے واسطے پھردا پئیں، میکوں پتہ تے لڳے۔ میں پاکستان واسطے۔ واہ، پاکستان دے واسطے گھر آؤسیں، ساکوں ݙسیسیں۔ نہ، نہ، میں ووٹ کیکوں ݙیسیں؟ او میݙا مرضی ہے، میں جئیں کوں ݙیواں، میݙا اپݨا چیز ہے۔ جی، ذرا اُݙے تھی۔ ہک منٹ، پچھوں تے، پچھوں، کیمرہ۔ ووٹ کیکوں ݙیسو؟ عمران خان۔ ہک منٹ چاچا، بلوچ میں؟ جی۔ کتھوں دا؟ فورٹ منڈو کا۔ پھر اے وی فورٹ منڈو دے بلوچ ہن۔ جی۔ او آہدن اساں اویس لغاری کوں ݙیسوں، کوئی وجہ کائنی، بس ایویں ݙیسوں۔ تو گھر والے آہدن ووٹ اویس لغاری؟ نہیں، نہیں، کیونکہ میرا باپ بھی عمران خان کا ہے، میں بھی عمران خان کا، میرا بھائی بھی۔ جی۔ اچھا، سرائیکی آندی ہے؟ جی، سرائیکی بھی آندی ہے۔ سرائیکی آندی، سرائیکی الا نا، جیڑھی تیکوں زبان چنڳی لڳدی ہے، ایزی آندی، اوہا الا۔ کیوں عمران خان کوں ووٹ ݙیسیں؟ کیونکہ عمران خان سچا لیڈر ہے۔ اچھا، سچا لیڈر ہے۔ جی، غیرت مند ہے۔ یار، اس کو جیل میں کیا ہوا ہے ابھی؟ ٹھیک ہے، جیل میں جو بھی۔ کہتے ہیں گھڑی چوری کی اس نے۔ جی، یہ جھوٹ ہے۔ ویسے تو 200 مقدمے ہیں عمران خان کے اوپر ہیں۔ کہاں پہ دیکھتے ہو؟ گھر میں ہے ٹی وی وغیرہ ہے؟ ٹی وی نہیں ہے، موبائل پہ دیکھتے ہیں، جہاں بھی ٹی وی ہے، وہاں دیکھتے ہیں۔ اچھا، ووٹ عمران خان کا؟ جی، ووٹ عمران خان۔ مریم نواز کہتی ہے کہ ملک کو اگر سنبھالے گا تو صرف نواز شریف سنبھالے گا۔ پہلے نواز شریف نے کیوں نہیں سنبھالا؟ اب سنبھالے گا۔ کہتے ہیں پہلے حالات ٹھیک تھے عمران خان نے۔ عمران خان کے دور میں جب تھا تو جتنا بھی کرونا وائرس بھی آیا، پھر بھی ملک ترقی کر رہا تھا۔ صحیح، صحیح۔ یہ تو مہنگائی ختم کرنے کے لیے آئے تھے، مہنگائی کیوں بڑھا؟ نواز شریف سنبھالے ہا، 5 سال دے بعد ولا ویا۔ گھڑی چور او ہا تے او کیوں ہوتی تھی پکڑیا پئے۔ در بدر تے نہیں تھیا نا۔ نہیں، نہیں۔ او آہدن عمران خان جیڑھا نا گھڑی چور ہے۔ میری ڳالھ سݨ، کدا گھڑی چور ہے؟ گھڑی چوری کیتی ہے۔ اتھے رہ ڳئے نا کلینک تے، ملک نے قریبی پاس۔ ݙیویں نا، جیل ہے جو ٹکی پئے۔ پہلے اے دنیا پئی چلسی، کوں چھوڑ ݙے۔